ضلع ءِ کوہلو ءِ مردمانی سجہیں عمر ءِ جمع کتگیں مال ءُ ملکت ہور ءُ ہاراں زوال کتگ انت۔ گس کپتگ انت ءُ مہلوک دربدر بوتگ انت۔ ارباں کلدارانی کشت ءُ کشار ہارا گوں وت برتگ انت۔ دگ ہوں ہارا پروشتگ انت۔ مہلوک آزمان ءِ چیرا کپتگ ءُ زندگی گوازینگا انت۔ بے ورگی ءَ مردماناں تہجند کتگ۔ کوہلو ءِ تہا مزنیں کساسے ءَ گس کپتگ انت ءُ بازیں مردمے ہم بیران بوتگ ءُ بازیں مردمے ٹپی ہم بوتگ۔ مہلوک بے گس ءُ سامان ءَ سرکار ءِ کمک ءِ ودار کنگا انت۔ گیش مہلوک ءَ گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشتگ کہ ما سرکار ءِ ودار کنگا انت، بلکیں سرکار کئیت ءُ مارا کمک کنت۔ 8 10 روش بیثہ ما آتکو چرتو چرتو ٹک لانچار بیتو، مار یشے ملی نا۔ ما کہ استیں مسیتانی اندرا چک 8 10 شفا ما مسیتانی اندرا کپتو، ما کوٹواں ہند نیست۔ وفسگا ہو کریں ہند نے کہ ما چکے وفس۔ مانسون بارش جب شروع ہوئے ہیں، ادھر کوئی امدادی فنڈ ہمیں نہیں ملا ہے، نہ کوئی انتظامیہ نہیں آیا ہے۔ یہ ہم لوگوں کو افسروں سے یہ گزارش ہے کہ آئیں، کلی کا دورہ کریں اور دیکھیں، خود بھی یہ چیز دیکھیں کتنے لوگ یہاں سے نکل گئے۔ تیوہ نہ سرکار ءِ، نہ ادا حکومت ءِ، اے یکے درشغالی کاں لیویز والی چھراں گڑد درواں یا شے دیاں چیناں، ادا بیا سروے کاں گڑد۔ گیش آیاں گوشتگ، اے گرانیں ساعت ءَ سرکار مارا کمک بکنت دانکہ ما آسودگ بہ بیں۔ وش نیوز، کوہلو۔